Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. O Sarang O Sarang. سونهراڻي او سونهراڻي. ڇا ٿيو سارنگ؟ ويھ. مون کي توسان ڪجهه ڳالهائڻو آهي. ٻڌاء ڪهڙي ڳالهه؟ ادا ڀوري واري مسئلي جي توکي خبر آهي نه؟ ها سارنگ، امان ته هروڀرو ضد پئي ڪري. هنن وٽ هلي وڃبو ته ڪا ڳالهه ئي ناهي. خبر اٿئي دوست مون کي ڇا ٿا چون؟ ڇا ٿا چون تنهنجا دوست؟ دوست مون کي چون ٿا ته ٻين جا سڀ مسئلا حل ٿو ڪري ۽ پنهنجي مائٽ جو گهر ڦٽو پيو اٿس ان جي لاء ڪجهه به نٿو ڪري. تنهنجي ان دوستن جي ڳالهه ته سچي آهي سارنگ. تڏهن ئي ته توسان مشورو ٿو ڪيان ته ڀوري وارو مسئلو پاڻ ٻنهين کي حل ڪرڻو آهي. جي ضرورت پئي ته ڪاڪي پٽيل جو به سهارو وٺبو. اهو ته تمام بهتر سوچيو اٿئي. آئون ته چوان ٿي اهو ڪم اڄ ئي ٿيڻ گهرجي. نه في الحال تڪڙ نه ڪبي. تون پهريان ماسي جانول کي سمجهاء. تنهنجي ماء آ. تنهنجي ڳالهه ضرور سمجهندي. سارنگ، امان کي ته آئون راضي ڪري وٺان. باقي نوري وارن کي سمجهائڻ جو سوچينداسين. ٺيڪ آهي، آئون امان کي سمجهايان ٿي. سمجهائڻ ضروري آهي. نه ته اهي ننڍا ننڍا مسئلا وڏي مصيبت ڪري وٺندا آهن. ها سارنگ، ڳالهه ته سچي آهي. ۽ اهو به ڏس نه سوراڻي، اسان وٽ هتي ٿر ۾ هڪ نه ٻئي ڏينهن خودڪشيء جو واقعو ٿيندو ٿو رهي. ها، اهو ته روز جو معمول ٿي ويو آهي. ۽ هنن واقعن جي مين وجه اها ئي آهي، گهرن جي اڻبڻت. رب خير ڪري. پاڻ کي اهو مسئلو حل ڪرڻ گهرجي. ها سهراڻي. مان ته ڪافي ڏينهن کان ان ئي مسئلي تي سوچي رهيو هوس. ٺيڪ آهي سارنگ. ڪجهه نه ڪجهه ڪري ٿا وٺون. پر تون هٿ ڌوئي اچ. ٻئي گڏجي ماني کائون. مون به ناهي کاڌي. ماٽي جڙيا تها جو ويهان ٿئي پيو. منا سڄي خبر تنا ڪهڙي خبر هوء. هائو ڪاڪا پٽيل، توکان ته منهنجو ويهان ڪونه ٿيو. تو واري ڪاڪا اها پٽيلي مون به ڏسي ڇڏي. ماٽي منا تها جي لاء سڱ جڙيو پئي. تون ائين ته منهن ڪان ته پٽيل نا سڱ ڪنهي جڙي. اي وات کوٽي اي. تنا ڪهڙي خبر منا سڄي خبر هوء. هائو ڪاڪا پٽيل، هاڻي ٿو چوين نه، جڏهن مون پاڻ پنهنجو بندوبست ڪري ڇڏيو آ. پهرين ڪٿي هئين؟ ماٽي هين گهوريو گهوريو. تاء جو ڀلو ٿئي هون ايئي ۾ خوش سان. هائو ڪاڪا پٽيل، هاڻي تنهنجي دعا کپي، باقي سڱ ٻڱ جي هاڻي مونکي ضرورت ڪونه آ. تو خاصو ماٽي خاصو، هون هيڻا ٿو سڌو رهنا اها حقيقت سڻائون. اهو ڏيڪري رو سڱ ٻئي پاسي ڏي ڇڏي. تنا ڪهڙي خبر منا سڄي خبر هوء. پر ماٽي جڙيا تاء جو ويان ٿئي ڪٿي تو اي منا سڻائي. ڪاڪا پٽيل، تو واري اها پٽيلي ڀلي غرق ٿي وڃي، پر اهو ڪم آئون توکي ڪونه ٻڌائيندس، ڇو ته منهنجو ٺهيل ڪم ئي ڦٽي ويندو. ماٽي تاء جي مرضي، تنا ڪهڙي خبر منا سڄي خبر. ڪاڪا پٽيل تون وڃ، وڃ، هتان ٽر، اصل منهنجي جان ڇڏ. ها چئي ٿو. ڪهي ٿو ڇڏان، هون هيڻا ئي ٿو چاهي ڪهون. ابا ڀورا، آئون وئي هيس سدوري جي گهرين. ته پوء آئون ڪڄاڙو ڪيان مان؟ آئون توهه جي لاء سومل جو سڱ وٺي آئي آهيان. اما توهه جو دماغ الائي جي ڪيئن ٿي ويو آهي. ڪوهه پٽ، ها ڪڄاڙو ٿيو آهي. اي اما، مون توکي چيو ڪين هو. مون کي اهڙو وياء نه کپي، نه کپي. پر پٽ، آئون هن رن نوريء جي موچڙي هيٺ توهه کي ڏسڻ ڪين ٿي چاهيان. پر اما، هو پنڊ جي گهري، آئون پنڊ جي گهري. مون کي ڪڄاڙو ڪندي. ابا، مون کي ته توهه جو ويهان ڪرائڻو آهي. اهو مون تي فرض آهي پٽ. اي اما، آئون چوانء ٿو اهو فرض تون ڀلي پورو ڪر، آئون توکي ميار ڪين ڏيندس. پر ابا، مون کي ته توهه جي لاء سوچڻو آهي نه. مان ته چوانء ٿي ته سورهين سرهيء کي ڏي طلاق ته ٻئي ڏينهن اصلي توهه جو ويهان پڪو. پر اما، مان توکي هٿ ٻڌي ٿو چوان منهنجي پچار ڇڏ اما. ابا، اجايو ضد مڪر، مڪر اجايو ضد. آئون تنهنجي ماء ٿي، ماء ٿي تو جي منت ٿي ڪريان ها. اي اما، تون منهنجي جند ڪين ڇڏيندينء نه، ۽ مون کي رسو آڻي ڏي ته ڦاهي کائي آئون مران. منشي اما مريا جا ڳهه رکيل هئا، ڳهي منجهه. هائو، پوء ڪڄاڙو ٿيو؟ اتي سيٺ وٽان ڪڍايم، ان ڪري ڍڳي وڪڻڻي پئجي وئي. ٻيلي اڳي ته تون اهڙو ڪارپت جو سچو ڪين آهين، پوء هيار هلائي ڪيئن ٿو سيٺ سان وهه وهار ڪرين؟ اي منشي، هاشمڙو اهو ڏينهن کائي ويو، جڏهن ٺڳي ڪندو هيو. ٻيلي مک تي هي کوڙو ڪيم ٿو لڳي، باقي چئو ٿا ته هوندو. اي منشي، تو وارا هي کوڙا پراڻا ٿي ويا آهن. اي هائو هائو، آن به سمجهان پيو ته معاملو ڪو ٻيو آهي. اي منهن جو کوڙو منڍيء تي ٽڪ وانگي ٿو لڳي هائو. اي منشي، هي وهم واري بيماري نه توکي پراڻي آهي. جند ڪين ٿي ڇڏي، ائين نه نڀاڳا؟ نڀاڳا هڪ جي ٻي لاء ويٺا آهن. هه. اي منشي، اي منشي، اڀيج ته سهي، اڀيج ته سهي. اي ماسي، اي هي ڪڄاڙو پي ڪرين؟ چپ ڪر گوگڙو ڇورا. اي ماسي، اي نالو ته صحيح وٺ، اي نالو منهنجو ڇو پي خراب ڪرين؟ ڪهڙو نالو اٿئي ڇورا؟ ها؟ اي منهنجو نالو آهي اي گلزار خان، اي عرف گلو. مئا، نالي وارو ته تو منجهه ڪو افعال ئي نٿو لڳي. اي ماسي، اي نالو منهنجو ڀلو آهي، اي پر ان نڀاڳي سيٺ اي هڻي منهنجو نالو خراب ڪري ڇڏيو آهي. چڱو چڱو، پنهنجي بڪواس بند ڪر، سامان بدرائي وٺ. اي بڪواس آهي ڪٿي جو آئون بند ڪريان؟ اي وائڙا، آئون چوان ٿي وات نه هڻ. اي پر ماسي، اي ايڏو سارو سامان اي ڪٿ به کڻي وڃين؟ وڃان ٿي ادا سڀاڳي کي ڏيڻ، توکي ڪا تڪليف آهي ڇا؟ هان؟ اي ماسي، اي توارو ڀاء سڀاڳو، اي صفا ڪو نڀاڳو آهي، اي سڃو آهي ڪو، اي سامان به هاڻي سيٺ جي گهران پيو وڃي. اي ڇورا، نڀاڳو آهين تون، ٻيو وري تنهنجو سيٺ. اي سي ته آئون به بروبر پيو چوان، اي پر هي سامان اي آئون سيٺ جي موڪل کان سوا اي توکي کڻڻ ڪين نه ڏيندس. اڙي ڇورا، تنهنجي پيء جو سامان آهي جو مونکي ٺاهڻ نه ڏيندين. بيهه ته تنهنجي اڄ ٺاهي مهماني ٿي ڪيان. نڀاڳا ڇورا. اڙي هاڻي نڀاڳا سڻاء به سهي ڪڄاڙي لاء ٿو روئين. اي سيٺ، هن تو جي گهر کي تيلي پئي ڏني. اڙي پوء سڻاء. اي مون نڀاڳي کي روڪڻ جي ڪوشش ڪئي. اي اچي آئون کي ماريائين. او سارنگ او سارنگ او سارنگ او سارنگ. سڄڻ، مجري ٿو چوي، پنهنجي پنڊ جا احوال ٻڌايو. اي مزيري ٿو چوي ته اوهان کي ڪا تڪليف هجي ته سلوء کي سڻايو. هائو. سلو، وڃي وڃي پنهنجي مجيري کي ٻڌاء. سارنگ ۽ راڻي خان جي هوندي اسان کي ڪنهن جي پرواهه ناهي. ايشور، هي ڪجهه ٿو چوين؟ سارنگ هر ڏک ۾ اسان جو ساٿ ڏنو آهي. پر اڙي توهان کي ته اسان هتي اڄ ٿا ڏسون. توکي خبر آهي هينئر تون ڪنهن جي منهن تان پيو ڳالهائين؟ اي سڃاڻيان پيو توهان کي. توهان جيڪي مجيري جا چمچا آهيو نه. اي سورا سورا مرادي سر ٿو وڃي. اي مجيري خلاف ٿو ڳالهائين ها؟ ماٺي منشي! ڇورا تنهنجي دماغ ۾ هي سارنگي هوا ڀري آهي. پر سارنگ ته اسان کي سجاڳي ڏني آهي. وڏيرن جون جتيون هٿ ۾ کڻڻ کان اسان کي روڪيو آهي. هي آئون چوان ٿو هن سورهيه سارنگي جو نالو مکڻ، مکڻ! سارنگ جو نالو اسان هڪ دفعو ته ڇا پر هزار دفعا کڻنداسين. وڃ وڃي پنهنجي مجيري کي ٻڌاء. اي سورا، سورا تو جي ڦٽي آهي ڪا؟ اي دماغ خراب ٿيو آهي ني ڪيا؟ ها هي ڪجاڙو ٿو چوين ها؟ سارنگي ڇوري جو نالو کنيو، مجيري ٻڌو تنهنجو ساهه ڪڍي ڇڏندو، ساهه! سارنگ ته اسان جي جان آهي. سارنگ اسان جي ننگر جو وارث آ سلو. اهڙو ئي اسان جو راڻو خان اسان جي هن راڄ ۽ اسان جي ٻچن جو وارث آ. هي تنهنجي ته آئون کل لاهي ڇڏندوسانء. اي سورا سورا سلوڙا هي مري پوندو مري پوندو هاڻ گهوريو گهوريو رڳو وٺي نه هلون ٿا. اي هائو هاسم اي سلوڙا وٺي هلو ته هلي ڀت تي ويهاريوس آئون مزيري کي وٺي اچان ان سوري جي خبر ته وٺون ٿا ها. ها هلو وٺي هلو هن کي مجري وٽ ڏسون ٿا. ها وٺي وڃ ڀت تي ويهاريوس. اي ڀت تي وڃي ويهاريوس. آئون موزيري کي وٺي ٿو اچان. ڪتي سان ڪڍايون. ها خبر ئي ڪونه اٿس اسان جو موزيري ڪيڏو کپر آهي. اي مري سيٺ، اي توکي ڪجاڙو سڻايان. ڪجاڙي لاء ٿورو آهي. اي رن ته مونکي ماري ماري اي سڃائي ڇڏيو آهي. اي ان نڀاڳي رن توکي ڪو لاء ڪٽيو، اهو ته سڻاء. اي سيٺ، اي منهنجا پاسا سڄا سڄي ويا آهن، اي سور پيا ڪن، اي تو وري پڇي پيو ته ڪجاڙي لاء ڪٽيو آهي. اي نڀاڳا، توکي ڪهڙي ڳالهه تان ڪٽڪو ڏنئي، اهو ته سڻاء. اي سائين پٽيا، اي سڻائين ٿو، اي مڪ جي مارائي وئي، اي سادي ڪري. اڙي ڀاڳا ڪهڙي ڪوڏار هڻي آيو آهين جو ساهي ٿو پٽين. اڀيج اڀيج ته توکي پاڻي آڻي ڏيان. نڀاڳا. نڀاڳا سيٺ اي سادي پيو اي مطلب سادي پيو ڪري اي ڦٽي اٿئي. هاڻي ڪرڪر کي ڇڏ پاڻي پي. مونکي ڏي. اي ها ها اي سڻائين پيو سڻائين پيو. اڙي هاڻي نڀاڳا سڻائي به سهي ڪجاڙي لاء ٿو روئين. اي سيٺ رن تو جي گهر کي تيلي پئي ڏني. اڙي پوء سڻا. اي مون نڀاڳي کي روڪڻ جي ڪوشش ڪئي اي اچي آئون کي ماريائين. اڙي نڀاڳا گهر سڙيو ته ڪين نه. اي هو سڙي ويو هوندو. اي نڀاڳا پوء ته ڦرجي ويس لٽجي ويس. اي نڀاڳا، اي او باڪس والي تيري ڪين پيو چوان، اي جيڪا ڀڀڙ ڪندي آهي، اي تون سمجهين ڪين پيو؟ اڙي پوء نڀاڳا ڪجاڙي لاء ٿو چوين، ڪجاڙي لاء ٿو روئين، پوري پوري ڳالهه سڻاء. اي ڪن کي هتان جهل يا هتان جهل، اي ڳالهه ته مڙئي ساڳي آهي. اي نڀاڳا، هڪ ته مون کي تنهنجي پوري ڳالهه سمجهه ۾ ڪين پئي اچي. اي نڀاڳا، اي چوين پيو ته رن تو جي بينگ پي ڪرائي، بينگ. اي نڀاڳا، وري به سولو ته ڪين ٿو سڻائين. يا ڌوڙ وڃي پاء يا منهن جي جند ڇڏ. اڙي نڀاڳا پوء هن ڳالهه کي سٽ وانگر ڇو ٿو مجهائين؟ پوري پوري ڳالهه سڻا ته ٿيو ڇا آهي؟ اي مئا، اي آئون چوين پيو، اي رن پنهنجي ڀاء جي لاء اي هيڏيون هيڏيون، اي هيڏيون ڳنڍيون، اي کنيون پئي وئي سامان جون. اي هائو، سچ ٿو چوين؟ يا ڌوڙ، يا منهن جي ڳالهه سمجهين ڪين ٿو؟ اڙي ڌوڙ پئي تنهنجي منهن ۾. اي هيڪو مون کي رن ڪٽيو آهي، اي هيڪو تنهنجي چڱي چڱي، اي آئون ته ڦاسي ويو آهيان. اي گهوريو گهوريو، ڏسان ٿو انهي رن کي. ڪيترا ڏينهن لئي ڪندينء ها؟ اي ڏسان ٿي تنهنجي هن مڳيء کي به. او مائي، جيترو پچڻو اٿئي نه پچ، منهنجي وار کي به تئو نه ايندو. هائو هائو، ڪر وٺ موجون، جيڪڏهن توکي مان رڻ ۾ نه رلايو نه ته منهنجو نالو به مومل ڪيمي. هائو. جيترا زور لڳائڻا اٿئي نه لڳائي وٺ، پر ورندئي سرندئي ڪجهه نه. اي آئون به ڏسان ته تون منهنجي چڪر ڪنا ڪيئن ٿي بچين سرميلا. پنهنجو مٿو ڀت کي هڻي ڪري ٻه ٽڪر به ڪندينء نه پوء به مون تي فرق نه پوندو. ٺيڪ آ، تون ڀلي ڏسجانء. ماسي نوري. ٺيڪ ڪيائين. اي ڪڄاڻو ٿو چوين. ماسي سٺو ته اهو آهي آئون تنهنجي گهر اچان پر اهو ڪاڪو مصري مون سان ٺهي ئي ڪونه ٿو. اي ابا اي هن ويچاري کي ڇڏ. اي موئي جي پيري آهي. اي هو مثال نه تو ٻڌو آهي اسي مت ڪسي. ماسي اهڙو ته ويل ڪونه اڃا تڪڙو لڳو پيو آ. ان ڏينهن مون کي اهڙو ڪٽيائين جو اڃا پيا پاسا سور ڪن. اي ابا هاڻي ٺهيو ڇڏ موئي جي مقال. اي مون کي تون سڻاء مون کي ڪڄاڙي لاء گهرايو اٿئي. ماسي مون ته پنهنجو بندوبست ڪري ڇڏيو آهي. اي ابا پوء ڪم ته هتي به پڪو آهي پر سوري منهنجي هڪ نه سڻي او ضد تي بيٺي آهي. اي هاڻي ابا هي زور جي ميندي لڳائڻي پوندي زور جي. ماسي ان ڳالهه جو کٽڪو نه ڪر، آئون پاڻ اهو سڀ ڪجهه ڪري وٺندس. بس هڪ ٻئي ڏينهن ۾ اي آئون توکي سڻائيندس. اي پوء پنهنجا دوست وٺي اچ، جيپ ڪاهي اچ ۽ سورهيه کي وٺي وڃ. هائو ماسي اها ڳالهه پڪي سمجهه، آئون ڪجهه تنهنجي لاء پئسن جو به بندوبست ڪري آيو آهيان. اي صدقو وڃائي تنهنجي نالي تان ابا گهڻا آهن مون کي ڏي. ماسي 20,000 آهن. اي سابس اٿئي، سابس اٿئي. اي هو ته ڏس ڀورو، اي ان ڪڏهن ناس جي چپٽي به مون کي ڪونه وٺي ڏني، توکي سابس آ. اما، اهو ڳالهه ته تنهنجي سچي آهي، پر اها رن نوري آهي نه، پٽ ڀوري کي ساهه سک جو کڻڻ ڏيندي ڪي نه؟ اما، زال مڙس جو رشتو ڇڏڻ جو ته ڪونه هوندو آهي نه، اهي ٻئي ته ڏک سک جا ساٿي هوندا آهن. اما، اهو ته تڏهن نه، جڏهن سورهي سرهي پٽ ڀوري کي سمجهي. هوء ته پٽ ڀوري کي آڱوٺو ڏيکاري هلي وئي. اما، ٿي سگهي ٿو انهن اهو ڪاوڙ ۾ هجي، پر هاڻي سوچيو هجئين. او اما سکان، مون کي خبر آهي خبر، هي سورهي ڪونه سوچيندي. اما، ڪيئن به ڪري هن مسئلي کي حل ڪنداسين. ادا ڀوري کي اڪيلو ته ڪونه ڇڏبو نه. ڌيء، سدوريء جي ڌيء سومل آهي نه، آئون ان جو سڱ گهري آئي آهيان ۽ ان سڱ ڏيڻ جي لاء راڄپو به ڏيکاريو آهي. اما، هو ته سومل جو سڱ ڏئي ڇڏيندا، اها ته مون کي به خبر آهي، پر. جهڙوڪ سدوري سومل جو سڱ پاڻ کي ڏئي ڇڏيو آهي. پر اما، ائين ادي سروئي کي ڇڏڻ به سٺي ڳالهه ته ناهي نه؟ ڌيء، آئون ته چوان ٿي ته ڪني آڱر وڍي چڱي آهي. نه اما نه، ائين ته ماڻهو کلندا، اها سٺي ڳالهه ته ناهي. ماٽي راڻا، اي ڳالهه آهي پر. ڪاڪا پٽيل، هن راڻا خان جي هوندي ماء اڃا اهو پٽ ئي ناهي ڄڻيو، جيڪو توڏانهن هيئن آڱر سڌي ڪري. اي ڊپ ڪوهه ٿو ڪرين؟ اي تون دل کولي اي نبن لا ڪوشش ڪر ڪوشش. ٻڌاء ڪاڪا پٽيل ٻڌاء ڪهڙو خوف اٿئي کلي ڳالهه ڪر. او سارنگ او سارنگ. او سارنگ او سارنگ. ڪاڪا پٽيل، توکي هتي گهرائڻ جو مقصد سمجهي ته ويو هوندين؟ هوء ماٽي هوء راڻا خان هون سمجهي گيو. تنا ڪهڙي خبر منا سڄي خبر هي. هوء. ڪاڪا پٽيل، هي نبو آهي نه، ان جو بلو ڪرڻو آ. مڙس هٿن مون پيو وڃي، هٿن مون. ڏسيس، مڙس جي اندر ۾ الا پيا ٻرن، دوڌ پيا دکنس. اي هائو پٽيل، اي راڻو خان صفا سچي ڳالهه پيو چوي. جڏهن نه هن کي ڪاوڙ ٿي اچي، خبر اٿئي ڪاوڙ ڇا تي ٿي اچيس؟ شادي جي ڳالهه تي. پوء مورڳو اٺ اٺ ڏينهن اسان کي شڪل ئي ڪونه ٿو ڏيکاري. هي ڳالهائڻ ته ٺهيو ڪاڪا پٽيل، ماني به گڏ ڪونه ٿو کائي، معنيٰ حقو پاڻي سڀ بند. ها تو اي وات اي، هون سمجهي گيو راڻا خان، هون سمجهي گيو، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اي، هوء. ڪاڪا پٽيل، تان هاڻ هڪڙي ڳالهه ڪيو، سڌا وڃو مٺل وٽ، وڃي ان سان ڳالهه چوريو، پوء ها ته ها، نه ته نه، کٽن ڀاڳ هن جا. ماٽي راڻا خان، هون هيڻا رو هيڻا وڃڻ لا تيار آن. ماٽي منا هيڪو ڀؤ ٿو ٿئي. تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي. ڪاڪا پٽيل، هي ڪهڙي ڳالهيون ٿو ڪرين؟ نه ڪاڪا نه، اهڙي ڳالهيون نه ڪر. آئون ويٺو آهيان نه، راڻي جي ڌڌڪار چڱن ڀلن ڪنڌارن جا ڪنڌ جهڪي پون. اهڙيون ڳالهيون نه ڪر بابا، اهڙيون ڳالهيون نه ڪر. آئون ويٺو آهيان نه راڻو خان. ماٽي راڻا، اي ڳالهه اهي پر. ڪاڪا پٽيل، هن راڻا خان جي هوندي ماء اڃا اهو پٽ ئي ناهي ڄڻيو، جيڪو توڏانهن هيئن آڱر سڌي ڪري. اي ڊپ ڪوهه ٿو ڪرين؟ اي تون دل کولي اي نبن لا ڪوشش ڪر ڪوشش. ٻڌاء ڪاڪا پٽيل، ٻڌاء ڪهڙو خوف اٿئي، کلي ڳالهه ڪر. هن راڻا خان جي سامهون بيهي ته ڏيکاري. ڏيکاريانس ڏينهن جا تارا. ماٽي راڻا خان، اهي سلوڙي سين ٿو بيهان، تنا ڪهڙي خبر منا سڄي خبر اهي. ڪاڪا پٽيل، هي راڻو خان اڃا جيئرو آ، منهنجي سسي ۾ ساهه آ، جيستائين هن سسي ۾ ساهه آ، اهو سلوڙو. يا سلوڙي جهڙا ڪيئي اچن، تنهنجو وار به وينگو نه ٿا ڪري سگهن. ماٽي راڻا خان، ته اها جي اي وات سچي اي. ماٽي پر اوهيري لٺ پئي ڦري گس مٿي. ماٽي راڻا خان هون ڏيکان پيو، ارو پرو پيو ٿئي، تنا ڪهڙي خبر بنا سڄي خبر اي. مڙس ماڻهو ٿي ڊڄين ڇو ٿو؟ اها ڪا وڏي بلا ناهي، ڪا وڏي مصيبت ڪونهي. اي هائو ڪاڪا، اي ڪجهه به ٿي پئي. اي پر نبن کي گهوٽ ڪرڻو ئي ڪرڻو آهي. او نبو، ربو، ڪانڀو. ها ڪجهڙو. توهان ٻئي ڄڻا ڪاڪا پٽيل سان گڏجي وڃو. ڪانڀو ۽ ربو منهنجي ڳالهه غور سان ٻڌو. اهو سلوڙو جيڪڏهن رستي ۾ اچي ۽ توهان سان مهاڏو اٽڪائي. منهنجي توهان کي کلي ڇوٽ آ اجازت آ. گهٽ نه ڪجوس. اي راڻا خان، اي هيڪي پڪ سمجهه، اهو سلوڙي اسان کي ڏسندو نه، ائين ميدان ڇڏي ڀڄي ويندو. او هن کي اسان جا پادر ياد آهن، او اڳرائي ڪيئن نه ڪندو. ڪاڪا پٽيل، هاڻ ته خوش آهين نه؟ ماٽي مان جو هيون ڪو ٿو ڦٽي، باقي عزت رو سوال اهيون اهي ڪري ٿو ڪهان تنا، اوء. ڪاڪا پٽيل، هاڻي اوهان سان ڪانڀو ۽ ربو ٻئي گڏ هن. توکي هاڻي فڪر ڪرڻ جي ڪا به ضرورت ناهي. مڙس ماڻهو اٿئي ٻئي ڄڻا. هاڻي وڃ مٺل کان تاريخ وٺي اچ. هن معتبر نبو جي لاء. هوء راڻا خان هوء، منا سڄي خبر اهي، تنا ڪهڙي خبر. هيڏي آ، هٿ ڏي. هاڻي هلي شرافت سان جيپ ۾ ويهه ته توکي وڃي ڇڏي اچون منزل تي. ماٽي مان جي ڳالهه سڻ، اهي سين هون بيهان ٿو. هيترا روپا هتي ڪيئن؟ پڪ سان اهي نوري جا ڪم آهي. نڀاڳي الائجي ڪنهن کي ڪوڙي آئي آهي. اچي ته سهي گهر، ڏسان ٿو نڀاڳيء کي. مون ته سڄي ڄمار ڪنهن سين ٺڳي ڪين ڪئي. اي رن هاڻي پيريء منجهه پت وڃائي. ماسڙ، ڇا پيا ڳولهيو؟ نه نه ڌيء، ڪي ڪينهي، ڪي ڪونهي. ماسڙ، ڀلا چانهه ڪاڙهي ڏيان، پيئندين؟ هائو ڌيء، چانهه وڏي پيار. اجهو ٿي ڪاڙهي اچان ماسڙ. اي ادي سکان، اي ڪهڙي مهل آئي آهين؟ ادا آئون ته ڪلهه کان آيل آهيان، تون الائي ڪاٿي گم آهين؟ اي ادي آئون سنگت جي دعوت تي ويو هيس، اي تون اڀي ڪو آهين؟ اي ويهه ويهه. اي ادي سکان، جنهن ڏينهن ڪنا سورائي مون کان رسي وئي آهي نه، مون کي مزو ڪين ٿو اچي. انهيء ڳالهه جو مون کي ۽ سارنگ کي به تمام گهڻو ڏک آهي ادا. ته هروڀرو سورئي ائين ڇو ڪيو؟ اي ادي، اي پوء به آئون چوان ٿو، اي رٺا ئي رهن، پر هجين حياتي. تون فڪر نه ڪر ادا، آئون ان لاء ته امان وٽ آئي آهيان. اي ادي سکان، امان به اجايا فيصلا ڪيو ويٺي آهي. ڪهڙا فيصلا ادا؟ اي امان چوي ٿي ته. سدوري واري نينگري سومل سان وهانء ڪر. الائي ڇا ٿيو آهي امان کي. مون امان کي سمجهايو آهي ادا. لٺ هڻي پاڻي الڳ ڪونه ڪبو آهي. هائو ادي، هو ته امان کي آئون سمجهائي سمجهائي ٿڪو آهيان، پر موهه جي ڳالهه سمجهي ئي ڪين ٿي. سدوري سان وڃي وهانء جي ڳالهه پڪي ڪري آئي آهي. ادا، امان جو اهو فيصلو الاهي غلط آهي. چوندا آهن ته ڏٺي مان به ڏسجي. هائو ادي، اي رٽل ماڻهو اي ڪڏهن نه ڪڏهن ته پرچي پوندا نه. ها ادا، تنهنجي اها ڳالهه صحيح آهي. مون ته سورهيه جي منهن جي مک به ڪين اڏائي، پوء به هوء مون کان روسي وئي آهي. ادا، هاڻي ان کي پرچائي وٺنداسين ۽ مون کي اميد آهي ته هوء اسان کي عزت ۽ مان ڏيندي. ادي سکان، تون ڪو بلو ڪرين ته چڱي ڳالهه آهي. باقي اما، سدوري واري نينگريء کي پنهنجي مٿي تي کنيون ويٺي آهي. ادا، مون امان کي ڪافي ڪجهه چيو آهي. هوء وڃي سدوري کي جواب ڏئي ايندي. تون پريشان نه ٿي. امان، اجايا ڪم ڪيا آهن. ها ادا، پر آئون هاڻي هلان ٿي. گهر جو ڪم ڪار رهيل آهي ۽ سارنگ به آفيس مان ايندو. ان جي لاء ماني پچائڻي آهي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.